تیاری، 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 ہݨ شروع کر۔ ظفر بھائی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا خادم رضوان حسین قلندری۔ ناظرین، ایں ٹائم اساں موجود ہیں پنجتنی عوامی دسترخوان تے۔ جیویں کہ تہاکوں پتہ وی ہے، کافی سارے دوست ڄاݨدے وی ہن، ماشاءاللہ ایں محرم دے ستواں سال شروع تھی ڳئے، اور ماشاءاللہ پنجتنی عوامی دسترخوان محرم ہووے، لاک ڈاؤن ہووے، ماہ رمضان ہووے، اپݨے مشن کوں برقرار رکھیندے، اپݨے مشن کوں چلیندا رہندے۔ اڄ ساݙے نال جناب ساݙے بہت پیارے دوست، ساݙے ملتان دی جانی پہچانی شخصیت، آپ ڈائریکٹر وی ہن، آپ آرٹسٹ وی ہن، اور آپ دی جیڑھی سب توں وݙی خوبی ہے، آپ درد دل رکھݨ والی شخصیت ہن۔ ظفر شاہین صاحب ساݙے نال موجود ہن۔ اڄ انہاں نے پنجتنی عوامی دسترخوان دا وزٹ کیتا ہے۔ انہاں کولوں ڄاݨدے ہیں کہ ساݙے مخیر حضرات کوں یا ساݙے ݙیکھݨ والے دوستاں کوں کیا پیغام ݙیندے ہیں۔ جی، السلام علیکم ظفر۔ جی، وعلیکم السلام۔ سب توں پہلاں تے میں شکریہ ادا کرینا جناب رضوان بھائی تہاݙا، جھوک ٹی وی دا، اور خاص طور تے اے جیڑھا پنجتنی عوامی دسترخوان ہے، ایندے اتے اساں اڄ آئے ہیں، ݙٹھے، سݨی سݨائی ڳالھیں تے ٻہوں زیادہ ہن، لیکن اڄ میں اسپیشلی شہزاد غوری صاحب کوں ریکویسٹ کیتی کہ اساں ݙیکھݨا چاہنے ہیں کہ کیویں نظام چلدا پئے، تے میکوں حقیقت منو بڑی دلی خوشی تھئی ہے کہ اتھاں آ کے روح خوش تھی ڳئی ہے کہ واقعی ہی تساں جیڑھا اے عمل کریندے پئے ہو غریباں واسطے۔ اڄ دے دور دے وچ ہک وقت دا جیڑھا کھاݨا ہے، او انسان واسطے ٻہوں مشکل تھی چکے، بے روزگاری، مہنگائی دی وجہ کول، ٹھیک ہے نا جی۔ اور تساں اتھاں، میں ماشاءاللہ میرے پچھوں تساں ݙیہدے وی پئے ہو، کوئی 40، 50 دوست جیڑھے ہن، جیڑھے کھاݨا کھاندے پئن، جیڑھے مسافر ہن یا غریب ہن، یا مطلب ہے کہ کھاݨا افورڈ نہیں کر سڳدے بالکل ہی، او کھاݨا کھاوݨ واسطے آئن۔ تے میں اڄ ایں پلیٹ فارم توں اپیل وی کریساں انہاں دوستاں کوں، کیونکہ میں وی ہک درد دل رکھینا اور میں سمجھدا کہ ساݙا جیڑھا ادارہ ہے مظفرآباد social welfare society, MSWS، او وی خلق خدا واسطے اپݨی ایفرٹ کریندا ہے۔ ہر ویلے کوئی چیریٹی دے پروگرامز ہوون، کوئی کپڑے ونڈݨ دا پروگرام ہووے، کوئی راشن ونڈݨ دا پروگرام ہووے، تے اڄ میں ایں پلیٹ فارم توں اے وی تہاݙے نال ہک پیکٹ چا لے، پیکٹ چا لے پراں۔ ہک مطلب ہے کہ ڳالھ کرݨا چاہنا کہ اساں وی اپݨے طور تے اور جتنے ساݙا حلقہ احباب ہے، اساں انہاں کوں ضرور ریکویسٹ وی کریسوں، اپیل وی کریسوں کہ ایں دسترخوان واسطے اپݨی ایفرٹس کوں ݙیوݨ۔ ݙیکھو، اساں ڈیلی بیسس تے بے خوامخواہ پیسے خرچ کر ݙینے ہیں، لیکن اساں اوہو اگر 50 روپیہ، 100 روپیہ، 200 روپیہ، 500، 1000 روپیہ، جتنا تھی سڳدا ہے، اگر اساں ایں لوکاں the help واسطے، اتھاں کہیں دے ڈھڈ اچ روٹی پاوݨ واسطے اگر خرچ کر ݙیسوں تے ساݙی آخرت سنور ویسی۔ اور آخرت ساݙی اوں ویلے سنوردی ہے جیڑھے ویلے اساں انسانیت دی خدمت کرینے ہیں۔ سب توں پہلے انسانیت ہے، اس توں بعد تہاݙے سارے مسلک، فقہ، مذہب، کیونکہ انسان سارے جیڑھے بݨے ہوئے ہن، او اللہ تعالیٰ دی ذات نے بݨائے ہن۔ تے کوئی انسان بھاویں او کالا ہے، گورا ہے، کوئی وی ہے، او انسان ہے۔ تے ایہو درس ساݙے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے وی ساکوں ایہو ݙتا ہے۔ حضرت علی دا فرمان وی ایہو ہے رضی اللہ تعالیٰ عنہ دا کہ انہاں دے دروازے تے اوں ویلے تیکر او کھاݨا نہ کھاندے ہن جیڑھے ویلے کوئی سائل آ کے انہاں کول روٹی نہ منگدا ہئی۔ تے آپ کوں خوشی تھیندی ہئی کہ تہاݙے دسترخوان دے اتے کوئی مہمان آ ونڄے۔ تے تساں تے ماشاءاللہ اتنے سارے مہماناں کوں کٹھا کر کے انہاں کوں کھاݨا کھویندے ہو۔ ظفر بھائی، میں ہک تہاکوں اے دسترخوان دی ٻئی وی خاصیت ݙسیندا ونڄاں کہ اے دسترخوان کہیں فقے، کہیں مذہب دا نہیں، اے انسانیت دا دسترخوان ہے۔ اتھاں شیعہ، سنی، وہابی، دیوبندی، کہیں وی مسلک نال، کہیں وی فقے نال تہاݙا تعلق ہے، تساں اتھاں دسترخوان تے آسو، با ادب و احترام طریقے نال تہاکوں لنگر پیش کیتا ویسی۔ کجھ دوست اے سمجھدے ہوسن کہ شاید ایندا ناں پنج تنی عوامی دسترخوان ہے، کیونکہ پنج تن دے صدقے اللہ نے کائنات بݨائی ہے۔ ایں واسطے ایں دسترخوان دے ناں دے نال عوامی، کیونکہ عوام دا دسترخوان۔ تے آخر دے وچ کیا فرمیسو؟ بس جناب، گزارش ایہو ہے کہ اساں ٹر ونڄݨے، سارا کجھ اتھائیں رہ ونڄݨے۔ اڄ اپݨے ہتھ دا ݙتا ہویا جیڑھا ہوسی، اگر او کہیں دے خلق خدا واسطے اوندی بݨائی ہوئی انسانیت واسطے اساں اگر صرف کر ݙیسوں تے میرا خیال ہے کہ ساݙی آخرت سنور ویسی۔ اور میرے جتنے مخیر حضرات ہن، انہاں کول ایہا گزارش ہے کہ ایں پنجتنی جیڑھا ساݙا لنگر خانہ ہے، ایندے وچ ودھ چڑھ کے حصہ ملاوݨ اور ایں کوں کنٹینیو رکھݨ، جاری رکھݨ، تاکہ اے سسٹم ودھے، گھٹے نہ۔ بہت شکریہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اڄ 8 محرم الحرام 2021 دا ݙینہہ ہے اور پنج تنی عوامی دسترخوان دا جیڑھا سفر ہے، اڄ ستویں سال وچ شروع تھی ڳیا ہے۔ اڄ ماشاءاللہ ستواں سال شروع تھیندا پئے پنج تنی عوامی دسترخوان ملتان چوک کمبھاراں والا۔ تساں ݙیہدے پئے ہوسو کہ مخلوق خدا دی خدمت کریندا پئے اور انشاءاللہ تعالیٰ جب تک ساݙے ساہ باقی ہن، اساں ایویں مخلوق خدا دی خدمت کریندے رہسوں۔ ساݙے نال ٻئے وی کافی سارے دوست موجود ہن، اساں انہاں نال وی کوشش کریسوں ڳالھ کرݨ دی۔ سر، ذرا ہک منٹ ݙیسو، آؤ۔ جی، ساݙے نال موجود ہن جناب انسان دوست شخصیت، درد دل رکھݨ والی شخصیت محمد عباس راجپوت صاحب ساݙے نال موجود ہن اور اڄ ماشاءاللہ انہاں نے وی پنج تنی عوامی دسترخوان دا وزٹ کیتا ہے اور انہاں کولوں ڄاݨدے ہیں کہ انہاں دے کیا خیالات ہن، مخیر حضرات کوں کیا پیغام ݙیسن، کیونکہ ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا، ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا، اپنے لیے تو سبھی جیتے ہیں۔ جی عباس بھائی، کیا آکھسو؟ ہم بھی سوشل کام کرتے رہتے ہیں اور مجھے بڑا اچھا لگا یہاں پہ آ کے آج جو آپ نے ارینج کیا ہوا ہے اور آپ بتا رہے ہیں کہ آپ پچھلے 7 سال سے یہ کام کر رہے ہیں، تو یہ بہت اچھا کام ہے۔ ہمیں ترغیب دینا چاہیے دوسرے لوگوں کو بھی، اور دوسرے لوگوں کو بھی کوشش کرنی چاہیے کہ وہ آپ جو یہ کام کر رہے ہیں اس میں وہ حصہ لیں اور اس دسترخوان کو مزید بڑھائیں۔ بہت شکریہ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ عباس بھائی، ہک تہاݙے کول آخری سوال میں اے وی ڄاݨنا چاہساں کہ ایں ٹائم میڈیا دے اتے، پرنٹ میڈیا دے اتے بارہا دفعہ اساں کوشش کیتی، اساں گزارش کیتی، اساں انہاں تمام دوستاں کوں دعوت ݙیوں۔ پنج تنی دسترخوان ہک تے انسانیت دا دسترخوان ہے، کہیں مذہب، کہیں فرقے دا نہیں، اتھاں اے انسانیت دا دسترخوان ہے۔ اوں توں بعد اساں اڄ تک کوئی پیسے دی ڈیمانڈ نہیں کیتی۔ ساݙی خواہش اور ساݙی کوشش ہے کہ مخیر حضرات یا باقی درد دل رکھݨ والے دوست اگر ہک بندے دا کھاݨا وی اتھاں پہنچیندے ہن تاں تساں ݙیکھو کہ اگر اساں اے سوچ رکھوں سارے لوگ کہ ہک ہک بندے دا کھاݨا وی اگر اتھاں پہنچاؤں تاں میرے خیال دے مطابق ملتان دے وچ کوئی بھکھا نہ رہسی۔ جی جی، بالکل بالکل صحیح فرما رہے ہیں آپ۔ اسی طرح سے ہے، کیونکہ میرا بہت ساری جگہوں پہ اتفاق ہوا، دسترخوان میں نے دیکھے ہیں اور میں شامل بھی ہوا ہوں اس میں۔ تو یہ آپ کی بڑی اچھی کاوش ہے۔ اس میں کوئی انسانیت، مذہب، کوئی چیز اس کے آڑے نہیں آنی چاہیے۔ یہ ایک انسانیت کی خدمت کا کام ہے کہ ایک وقت بھی اگر کسی کو مل جاتا ہے اس دور میں، تو اس کے لیے اس سے بڑی بات اور کوئی نہیں ہو سکتی۔ جی جی، عباس بھائی۔ تو آپ جو کام کر رہے ہیں وہ بہت اچھا ہے۔ ہم بھی کوشش کریں گے فیوچر میں کہ ہم بھی کوئی آپ کے ساتھ کوئی سپورٹ کر سکیں آپ کو اس حوالے سے۔ بہت شکریہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ہن عباس راجپوت صاحب۔ آپ ماشاءاللہ فلاحی کماں دے نال بڑھ چڑھ کے حصہ ملیندن اور آپ دی ہمیشہ کوشش ہوندی ہے کہ فلاحی کماں دے وچ نال کھڑوں۔ کہ جیویں میں پہلے ݙسیا کہ انسان اپݨے جیوݨ واسطے، دنیا واسطے بڑا کجھ سوچیندا ہے کہ میرا اچھا ہک تاج محل ہووے، میرے تلے پراڈو گݙی ہووے۔ اڄ تک کݙاہݨ اساں ہک لمحے واسطے راتی سمدیاں باقی اے سوچیا ہے کہ کیا موت دا کوئی وقت مقرر نہیں؟ موت کہیں ٹائم we آ سکدی ہے۔ کیا اساں آخرت دی تیاری کیتی ہے؟ کیا آخرت دی ساݙی کیا تیاری ہے؟ آخرت دی تیاری ایہو ہے کہ مخلوق خدا دی خدمت کرنا، مخلوق خدا دے نال پیار کرنا اور مخلوق خدا دے نال تعاون کرنا۔ آؤ سر۔ جی ناظرین، ساݙے نال موجود ہیں جناب افتخار حسن صاحب۔ آپ وی ماشاءاللہ فلاحی کماں دے وچ بڑھ چڑھ کے حصہ ملیندن۔ میں اکثر ݙٹھا ہے کہ افتخار بھائی اتھاں نظر آندا ہے جتھاں بھکھ نظر آوے۔ افتخار بھائی اتھاں نظر آندا ہے جتھاں پیاس نظر آوے۔ افتخار بھائی اتھاں نظر آندا ہے جتھاں غریب مزدوراں دے مسائل نظر آون۔ اڄ ماشاءاللہ انہاں نے پنجتنی عوامی دسترخوان دا وزٹ کیتا۔ انہاں دی بڑی مہربانی، انہاں دی پوری ٹیم I اور میں انہاں دا شکر گزار وی ہاں کہ انہاں نے میکوں، میرا حوصلہ بلند کیتا، بلکہ پنجتنی عوامی دسترخوان دی تمام ٹیم دا حوصلہ بلند کیتا۔ تاں کیا فرمیسو افتخار بھائی؟ ڳالھ اے ہے کہ اللہ تعالیٰ نے سب توں بہتر جیڑھی خیرات یا سب توں بہتر جیڑھی چیریٹی ہے، او پسند کیتی ہے، او غریب کوں کھاݨا کھواوݨ دی پسند کیتی ہے، او کہیں بھکھے کوں کھاݨا کھواوݨ دی، پیاسے عباس بھائی، میں ہک منٹ، ہک منٹ۔ تھوڑا سا موو کر لیں۔ جی ناظرین، کیونکہ ساݙا ذرا فریم خراب تھیندا پیا ہے، تے جی افتخار صاحب۔ جی، میں آہدا پیا ہم کہ اللہ تعالیٰ جیڑھا ہے، کہیں کوں کھاݨا کھواوݨا، کہیں کوں پاݨی پلاوݨا ٻہوں پسند کریندے۔ تے اللہ تعالیٰ پیسے کوں یا کوئی ٻئی طریقے سان خیرات زکوٰۃ کرو، انہاں چوں سب توں بہتر جیڑھی ہے، او اے ہے کہ کہیں بھکھے کوں کھاݨا کھواؤ۔ تساں جیڑھا اے پنجتنی دسترخوان چیندے پئے ہو، ماشاء اللہ، ایندے وچ میں نوٹ اے کریندا پیا ہم کہ سارے لوگ جیڑھے ٻیٹھے ہن، او لوگ ہن کہ جیڑھے سٹوڈنٹ ہن، جیڑھے دفتراں وچ کم کریندے ہن، جیڑھے لنگھدے ٹپدے مسافر حضرات۔ مسافر حضرات ہن، جیڑھے آندے ویندے ݙیہدے ہن تے ٹردے ٹردے میں پتہ لڳدے کھاݨا۔ اچھا افتخار بھائی، ہک بڑی ڳالھ سوچݨ دی ہے۔ تساں اور اساں لمحہ فکریہ ہے، ہمیشہ ایں دسترخوان تے اوہو بندہ آندا ہے جیڑھا ضرورت مند ہوسی، اور اوہو بندہ آسی کہ جیکوں بھکھ ہوسی۔ کوئی وی پراڈو تے ویندا ہویا، لینڈ کروزر تے ویندا ہویا بندہ ایں دسترخوان کوں پسند نہ سمجھسی۔ یا تے او بندہ آسی جیندے دل اچ درد دل ہے، یا او بندہ آسی کہ جیکوں بھکھ دا احساس ہے۔ بالکل، ڳالھ تے ایویں ہے کہ روٹی دا احساس اوں کوں ہوندے کہ جیکوں بھکھ ہووے۔ جیویں کہیں پچھے نا، کہیں بھکھے کوں پچھیا بندے نے کہ یار چن ݙیکھ کیڑا خوبصورت ہے، آہدے بالکل اتنا خوبصورت نہیں، روٹی ہوندی ہے۔ تے ڳالھ اے ہے کہ روٹی سب توں اہم چیز انسان دے بھکھ مٹاوݨ واسطے۔ تے اتھاں جیڑھا آندے پئے ہن، او لوگ آندے پئے ہن جیڑھے مسافر ہن، گھر توں دور ہن، سفر وچ ہن، تے انہاں کوں نظر آندے کہ بھئی چلو روٹی بݨیندی پئی ہے، تے او اتھاں اپݨا کم ویندے پئے ہوندے تے ٻہہ ویندے۔ میں ݙٹھے ݙو چار لوگ موٹر سائیکل ویندے پئے ہن، تے کھڑ کے سئیں والو ݙٹھے ہوئے روٹی، او پچھے نے کہ بھئی اے تساں پیسے ݙیندے پئے ہو یا لنگر ہے؟ او مقصد اے ہے کہ اڄ بندہ ایݙا مجبور ہے کہ اوندی جیب وچ ایݙے پیسے وی کوئی نہیں ہوندے کہ اپݨی روٹی کھا سکے۔ او بندہ ݙیہدے نا جیڑھے کہ روٹی ملدی پئی ہے، تے او سارے کم چھوڑ کے سئیں ٻہہ ویندے کہ چلو بھئی اے ہک ٹائم the کھاݨا تے میرا تھی ویسی تاں۔ تے ایہا جیڑھا ہے اللہ تعالیٰ ایندا اتنا ثواب ݙیندے، اتنا ثواب ݙیندے کہ جیندی کوئی انتہا کوئی نہیں۔ اے تساں ایویں سمجھ گھنو کہ جیڑھی تہاݙی عبادت ہے، جیڑھی تہاݙی خیرات، زکوٰۃ ہے، صدقہ جاریہ، اے اوندے سب توں بہتر، سب توں اولین ایہا ہے جیڑھا تساں کریندے پئے۔ ماشاء اللہ، اللہ تعالیٰ تہاکوں ٻہوں برکت ݙیوے تے ٻہوں ہمت ݙیوے ایہو جہے دسترخوان کوں مزید ودھاوݨ دی۔ اللہ تعالیٰ تہاݙا دسترخوان وسیع کرے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ہن افتخار صاحب، اور افتخار صاحب دے بارے چ وی میں تمام دوستاں کوں ݙسایا، جتنے وی دوست ساݙا ایں ٹائم لائیو ساکوں ݙیہدے ٻیٹھن، انہاں تمام کوں میں گزارش کریساں کہ اینکوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ اگر تساں ایں مشن کوں شیئر کریندے وے تاں تساں سمجھ گھنو کہ ایں مشن دے حصے دار ہیوے۔ باقی لازم نہیں کہ اتھاں مطلب اے کہ بندے شاید سوچیندے ہوون کہ ساݙے کولوں ہزاراں لکھاں کروڑاں کائنی تے اساں دسترخوان اچ نہیں ونڄ سڳدے۔ اگر تساں ایں دسترخوان اچ ݙو روٹیاں وی آ کے ݙیسو تے ان شاء اللہ تعالیٰ تہاݙیاں او وی قبول کیتیاں ویسن، کیونکہ اے تہاݙی مدد دی ضرورت ہے، تہاݙی ہیلپ دی ضرورت ہے۔ تے ان شاء اللہ تعالیٰ، آؤ بھائی۔ تے ناظرین، ڳالھ اے کہ اینکوں زیادہ توں زیادہ شیئر کریسو تاکہ اساں زیادہ توں زیادہ لوگاں کوں کھاݨا مہیا کر سکوں، کیونکہ زندگی دا کوئی پتہ کائنی، کہیں وی موڑ تے مک ونڄے، کہیں وی جگہ تے مک ونڄے۔ تے ناظرین، اے تساں ݙیہدے پئے سو تمام مناظر تساں میرے بیک سائیڈ توں پنج تنی عوامی دسترخوان دے، اور ماشاء اللہ پچھلے، ہݨ ستواں سال اینکوں شروع تھیندا پیا ہے، ستواں سال اینکوں شروع تھیندا پیا ہے، اور الحمدللہ اے اپݨا مشن ایویں جاری و ساری رکھی کھڑے۔ اور ناظرین، جیڑھی شخصیت میرے نال ہݨ موجود ہے، ساݙے بہت پیارے دوست، ضلع وہاڑی، تحصیل میلسی، مترو ماڈل سکول they had master ہن۔ میں آپ دا بہت زیادہ شکر گزار ہاں۔ عبدالوہاب صاحب، آپ وی اڄ ملتان آئے اور پنج تنی عوامی دسترخوان تے ساݙے نال کھڑ کے انہاں نے خدمت دی، کیونکہ ݙیکھو ناظرین، ہک سکول the head master بہت بڑی شخصیت ہوندی ہے، لیکن درد دل واسطے ضروری نہیں کہ تساں وقت دے بادشاہ وی ہووے تاں تہاݙے دل وچ درد تھی سڳدا ہے۔ انہاں کول ڄاݨدے ہیں کہ پنج تنی عوامی دسترخوان دے بارے وچ کیا آہدن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی وہاب صاحب، ماشاءاللہ اڄ تساں ملتان چوک کمہاراں والے تے پنج تنی عوامی دسترخوان تے موجود ہیوے، کیا فرمیسو؟ بہت اچھا لگا دسترخوان تے آ کے۔ اڄ کل دے اس پرفتن دور دے وچ ایہو جیہا لنگر چلاوݨا، دسترخوان چلاوݨا، حقدار تائیں، بکھے تائیں روٹی پہنچاوݨا، اے ٻہوں وݙی فضیلت دا کم ہے۔ اے اللہ تعالیٰ دا حکم وی ہے، حضور علیہ الصلوۃ والسلام دا طریقہ وی ہے، اولیاء کرام دا طریقہ وی ہے، تے اے ٻہوں اجر و ثواب والا کم ہے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ اچھا، ہاں، حماد بھائی، میں ݙسیندا ونڄاں کہ پنج تنی عوامی دسترخوان جیڑھا ہے، پنج تنی عوامی دسترخوان جیڑھا ہے، اے انسانیت دا دسترخوان ہے۔ اتھاں کوئی رنگ و نسل، کوئی فرقہ پرستی، کوئی مذہب، اتھاں اے انسان کوئی وی کہیں فرقے نال تعلق رکھیندا ہے، کہیں مذہب نال تعلق ہے، اتھاں اگر او آندا ہے تاں اوکوں ادب و احترام دے نال کھاݨا پیش کیتا ویندا ہے۔ جی بالکل، ایندے وچ کہیں قسم دی کوئی فرقہ، کوئی نسل، کوئی مذہب دی تمیز کوئی نہیں۔ بھکھ روٹی ہر بندے دی ضرورت ہے۔ اس ضرورت نوں مد نظر رکھدے ہوئے اس دسترخوان نوں چلایا ویندا پیا ہے۔ تے انشاءاللہ مینوں امید ہے اے دسترخوان تساں اڳاں ہی لے تے ویسو تے اساں انشاءاللہ تہاݙے نال تعاون کریسوں تے لوگاں نوں وی آکھسوں کہ تہاݙے نال تعاون کریں تے اس خیر و برکت والے کام وچ تہاݙا ساتھ ݙیون۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے نال گفتگو کریندے پئے ہن جناب ساݙے تحصیل میلسی توں آئے ہوئے دوست، ساݙے نال گفتگو کریندے پئے ہن حماد صاحب، اور حماد صاحب تھاݨہ مترو ہائی سکول they had master ہن، اور ماشاءاللہ انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ کہ انہاں نے اتنا سارا سفر کر کے ملتان دے وچ آئے۔ اڄ ماشاءاللہ انہاں نے پنج تنی عوامی دسترخوان دا وزٹ کیتا۔ تے سر آئے۔ ناظرین، ہݨ میں جیڑھی شخصیت کوں سݙیندا پیاں، میرے وݙے بھائی دی جگہ تے ہن اور ہمیشہ ہر مشن دے وچ میرے نال کھڑے ہوندے ہن۔ میں سب توں پہلے تے انہاں دا شکر گزار ہاں کہ رضوان حسین نے جݙݨ وی انہاں کوں سݙ مارے، انہاں جتی نہیں پاتی، او ݙینہہ ہووے رات ہووے، اے بھڄدے ہوئے آندے ہن۔ میں بہت زیادہ شکر گزار ہاں انہاں دا۔ اور اوں توں بعد انہاں نال گفتگو کریسوں، انہاں دے بارے چ ہک چھوٹا جیہا تعارف ٻیا وی کروائی ونڄاں کہ اے ماشاءاللہ فلاحی کماں کوں ایویں بڑھ چڑھ کے کریندے نے۔ انہاں دی کوشش ہوندی ہے کہ میرے اڳوں والی پئی ہوئی روٹی وی میں کہیں کوں ݙے ݙیواں۔ شہزاد غوری صاحب ساݙے نال موجود ہن۔ آپ ماشاءاللہ بہت بڑے ڈائریکٹر وی ہن، آپ بہت بڑے رائٹر وی ہن، پروڈیوسر وی ہن، آرٹسٹ وی ہن۔ سب توں وݙی ڳالھ ہے کہ انسان دوست شخصیت ہن۔ انہاں نال گفتگو کریندے ہیں، انہاں دے کول ڄاݨدے ہیں کہ اڄ انہاں نے ماشاءاللہ پنج تنی عوامی دسترخوان دا وزٹ کیتا، کیا فرمیندے ہن۔ جی شہزاد بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بہت شکریہ رضوان حسین قلندری، آپ نے ہمیں یہاں بلایا اور میں اپنی پوری ٹیم کے ساتھ، مظفر آباد سوشل ویلفیئر سوسائٹی کے ساتھ، مکمل سب کے دوستوں کے ساتھ یہاں میں پہنچا اور میرے صدر نے بھی آپ کو بہت کچھ کہہ دیا، میرے جنرل سیکرٹری نے بھی بہت کچھ کہہ دیا۔ اور بات یہ ہے کہ آپ یہ جو جذبہ، جو مشن، جو کام کر رہے ہیں آپ، بیٹے، ٹرے پئی رہے، تھوڑی دیر کو آ کے۔ جو کام آپ کر رہے ہیں، یہ اللہ تعالیٰ ہر کسی کے نصیب میں نہیں دیتا۔ شاید اللہ تعالیٰ نے آپ سے کچھ آگے جا کر اور کوئی بہت بڑا کام کروانا ہے۔ تو یہی وجہ ہے کہ جب منزل کی طرف انسان چلتا ہے، ہم آپ کے احساسات اور جذبات کی بھی قدر کریں گے اور قدر کرتے ہیں، اور انشاءاللہ آپ کے اس مشن میں بھی آپ میں کوئی آٹے میں نمک برابر ہم بھی کوئی اپنا حصہ اس میں ڈالا کریں گے انشاءاللہ تعالیٰ۔ تو میں نے انشاءاللہ اپنے صدر کو بھی موٹیویشن دی ہے کہ ہم اس کے اندر آپ کی جو مشکلات ہے، مشکلات تو اللہ پاک حل کرنے والا ہے، لیکن ہم کوشش کریں گے کہ اس کے اندر آپ کو کم سے کم مشکلات ہوں اور آپ کا یہ مشن تا حیات تک، جب تک آپ زندہ ہیں اور آپ کے جانے کے بعد، ہمارے جانے کے بعد بھی یہ دسترخوان اسی طرح چلتا رہے، اسی طرح لوگ آتے رہیں اور اس کی رونقیں بحال رہیں۔ شہزاد غوری صاحب، ماشاءاللہ تساں کیونکہ انسان دوست شخصیت ہی وے، تہاݙا ملتان دے حوالے نال بڑا تجربہ وی ہے۔ 7 سالاں توں ساݙا سفر شروع تھیا، پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا، ہر میڈیا دے اُتے ساݙی کوشش ہوندی ہے کہ مخیر حضرات تک پیغام پہنچاؤں۔ ساݙا مقصد کہیں دی دل آزاری کرݨا نہیں ہوندا، ساݙا مقصد کہیں کولوں مطلب فیمس ہووݨا نہیں ہوندا۔ الحمدللہ، خواتین و حضرات، تہاکوں پتہ ہے کہ میرے کوں اللہ نے بڑی ساری پہچاݨ ݙتی ہے۔ پاکستان دے وچ بہت سارے لوگ پیار کریندے نے، محبت کریندے نے۔ ایں دسترخوان تے اساں جنہاں لوگاں کول کمنٹس گھندے ہیں یا ساݙے جیڑھے دوست اتھاں ٻیٹھے ہوندے نے، مقصد ݙکھاوݨ دا اے ہوندا ہے کہ تساں وی ایں نیک مشن دے وچ ساݙے نال جڑو۔ اے مقصد نہیں ہوندا کہ کہیں دی دل آزاری تھیوے یا کہیں کوں چھوٹا ݙکھاوݨا۔ کجھ دوست ایسے سوچیندے نے کہ یار، تساں اگر نیک کم کریندے پئے وے تے ایندی ویڈیو کیوں بݨیندے وے، ایندی ویڈیو کیوں چلیندے وے؟ تے او مقصد اے ہوندا ہے کہ شاید او ساݙی ویڈیو کہیں مخیر تک پہنچ ونڄے تے ساݙا جیڑھا مشن ہے او زیادہ توں زیادہ ودھ ونڄے۔ تے میں تہاݙے کولوں ڄاݨنا چاہساں کہ میڈیا دے اُتے تقریباً میرے خیال ہے تمام چینلاں دے اُتے پنج تنی عوامی دسترخوان دے حوالے نال خبراں، فوٹیج چلدی رہی ہے، لیکن کیا ساݙے دوستاں دی نظر تک نہیں پہنچی یا مطلب لوگ ایکوں اہمیت نہیں ݙیندے؟ نہیں، اصل بات رضوان بھائی، یہ اس میں اللہ کا نظام ہے۔ یہ سارا اللہ تعالیٰ کس کا پیسہ کہاں خرچوانا چاہتا ہے، یہ تو میرا سوہݨا رب جانتا ہے۔ اور جس شخص کا پیسہ کہ کسی نیکی کام میں لگنا ہے، تو وہ آدمی کسی بھی اینگل میں دے دیتا ہے اور وہ کسی نہ کسی حوالے سے یہ کام کر دیتا ہے۔ اور ہم یہ سمجھتے ہیں اس بات کو، زیادہ تر بہتر میں یہ سمجھتا ہوں اس بات کے اندر کہ پیسہ بھائی اسی نے دینا ہے، اسی نے اس میں عطیہ کرنا ہے جس کو اللہ نے توفیق دی ہوگی۔ اللہ نے جس کے رزق کو یہاں شامل کرنا ہے، یہ اوپر سے ہوتے ہیں فیصلے۔ یہاں کے جو یہ فیصلے ہیں نا، یہ بڑے بند فیصلے ہوتے ہیں۔ جو اوپر سے فیصلے ہو کر آتے ہیں نا، وہ کمال ہوتے ہیں۔ اور اللہ تعالیٰ، آپ الیکٹرک میڈیا کے ذریعے بھی بہت پبلسٹی بھی کرتے ہیں، ویسے بھی کرتے ہیں۔ اللہ تعالیٰ آپ کا یہ مشن انشاءاللہ تعالیٰ ابھی اور آگے بھی چلے گا، سفر اور ہے آپ کا، اور مشکلاتوں میں بھی انشاءاللہ آنے والے ٹائمنگ میں اب کمی آنا شروع ہو جائیں گی، میں یہ سمجھتا ہوں۔ اور جتنی آپ نے اس کے لیے محنت کی، اسٹرگل کی، اس کا نعم البدل تو صرف میرا سوہݨا رب دے سکتا، باقی نہ شہزاد غوری کوئی کسی کو کچھ دے سکتا۔ میں موٹیویشن کر سکتا ہوں، دوستوں کو کہہ سکتے ہیں، ہم کر سکتے ہیں، زبردستی کسی سے نہیں کر سکتے۔ پتہ نہیں، شاید اللہ تعالیٰ، یہاں ہمارے آس پاس ارد گرد بھی کروڑوں پتی لوگ بیٹھے ہیں، شاید اللہ تعالیٰ ان کا پیسہ آپ کے اس میں رزق میں شامل نہیں کرنا چاہتا۔ اچھا ہے یا برا ہے، وہ تو رب جانتا ہے نا جی۔ اور یہ کام وہی کرتا ہے جس کو میرا رب توفیق دیتا ہے۔ جب میرے رب کی طرف سے کسی کی اصلاح نہیں آئے گی، توفیق نہیں آئے گی، تو وہ کبھی بھی نہیں ہوگا۔ آپ اپنے مشن کو لے کے چلتے رہیں، یہ انشاءاللہ آپ کے ساتھ بہت بڑا آگے جا کر اور بھی بڑا کارواں بن جائے گا۔ آہستہ آہستہ، آہستہ آہستہ، آہستہ جس طریقے سے آپ لگے ہوئے ہیں، یہ آنے والا وقت جو ہے نا، انشاءاللہ تعالیٰ آپ کے لیے گولڈن وقت ہے۔ شہزاد غوری صاحب، آخری ڳالھ کریساں، اڄ تساں ماشاءاللہ خود اپݨی اکھیں دے نال ݙٹھا ہے، تہاکوں کیا لڳدا ہے کہ ایں دسترخوان دے اُتے جیڑھے لوگ آ کے کھاݨا کھاندے ہن، انہاں دے بارے چ کیا آکھسو؟ دیکھیں جی، سب سے بڑی بات یہ ہے کہ وہ کوئی بھی آ کے یہاں پہ کھانا کھا لیتا ہے، آ کے بیٹھ لیتا ہے، مسافر بھی ہے۔ جس پلیس پہ آپ یہ کام کر رہے ہیں، یہاں پہ مسافر بھی ہیں، اسٹوڈنٹ بھی ہیں، کوئی باہر کے جاب لیس لوگ بھی ہیں، کوئی چلتے پھرتے لوگ بھی ہیں، کوئی مانگنے والے فقیر ٹائپ کے لوگ بھی جو بیچارے ہیں، آپ یہاں سب کو آپ نے ایک ہی پلیٹ فارم پہ بٹھا دیا ہے۔ وہ ہے نا کہ اپنا کیا کہتے ہیں، ایک بڑا پیارا سا شعر ہے، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز، اس طرح کا ایک وہ شعر ہے، میرے ذہن میں نہیں آ رہا اصل میں۔ تو بات یہ ہے کہ ایک ہی صف میں سارے بٹھا دیے، سب کو ایک ہی جگہ بٹھا دیا، ماشاءاللہ۔ یہ بھی ایک بہت بڑی اچھی بات ہے، بڑی اچیومنٹ ہے۔ اور انشاءاللہ آپ ٹینشن نہ لیں، آنے والا وقت آپ کی ٹینشنیں کم کرے گا۔ یہ شہزاد غوری کی بھی بات ہے، اور اللہ نے چاہا، میں دعا گو بھی ہوں اس معاملے کے اندر کہ آپ جتنی محنت اور جتنے دل لگی کے ساتھ یہ کام کر رہے ہو کہ اللہ تعالیٰ کوئی نہ کوئی ایسا معاون آپ کو ضرور دے گا میرا مالک، کہ جس کے اندر آپ کی جو مشکلات ہیں وہ کم ہوں گی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ہن شہزاد غوری صاحب، اور او ساکوں ݙسیندے پئے ہن ایں مشن دے بارے چ، ایں پنجتنی عوامی دسترخوان دے بارے چ، اور انہاں تمام مخیر حضرات کوں گزارش وی کریندے پئے ہن کہ خدارا، خدارا، اے مین چوک اوبھاراں آلا ہے، اے تساں اکثر ݙیہدے وے، اور ساݙا اے اتھاں ویڈیو بݨاوݨ دا، اتھاں پروگرام بݨاوݨ دا اور ایکوں لائیو چلاوݨ دا مقصد اے ہوندا ہے کہ سارے دوستاں تک پیغام پہنچے کہ کم سے کم زندگی دے وچ اساں بڑا کجھ کرینے ہیں، اساں مطلب بڑیاں بڑیاں بلڈنگاں، بڑے بڑے خواب ݙیہدے ہیں، لیکن دنیا ہک دھوکا ہے، اور جیڑھا دھوکا ہے اساں اوندے پچھوں پئے ودے ہیں۔ آخرت دی ساکوں سوچݨا چاہیدا ہے۔ آخرت واسطے جیڑھا ہے او انسانیت دی قدر کرو، انساناں دے کم آؤ، انساناں نال محبت کرو، یتیم، نادار، غریب، مسکین لوگاں دے نال محبت کرو، تے یقیناً تہاݙا سارا سفر جیڑھا ہے او بڑا اچھا گزر ویسی۔ اور انشاءاللہ تعالیٰ آخری سر جوان ماشاءاللہ اے ہر ایکٹیویٹی دے وچ نال کھڑے ہوندے ہن، ہر جگہ تے ساݙے نال ہوندے ہن۔ ضمیر حسین کوں میں گزارش کریساں، کیونکہ ساݙے دسترخوان تے موجود ہے۔ ضمیر بھائی، ہک منٹ صرف آؤ، ہک منٹ، ہک منٹ۔ یہ آپ ذرا تھوڑا سا یہ ٹیم جی، ضمیر بھائی ساݙے نال آندے پئے ہن، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ اڄ انہاں نے وی پنجتنی عوامی دسترخوان وزٹ کیتا۔ ضمیر بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ ہمیشہ تساں ساکوں اوں فورم تے نظر آندے وے، اوں پلیٹ فارم تے نظر آندے وے کہ جتھاں غریباں دی فلاح دی ڳالھ ہوندی ہے، جتھاں غریباں دی بقا دی ڳالھ ہوندی ہے۔ اڄ تساں پنجتنی عوامی دسترخوان تے موجود ہوے تے کیا فرمیسو؟ السلام علیکم، سب دیکھنے والے دوستوں کو میری طرف سے سلام۔ محرم کا بہت احترام والا مہینہ چل رہا ہے اور اس میں آپ کی طرف ہم جو مسلسل آپ دسترخوان لگاتے ہیں، پنجتنی دسترخوان، یہ دیکھ کر دل کو بھی بڑی خوشی ہوئی کہ مولا حسین آپ کو مزید اس میں ترقیاں دے، مولا آپ کے لیے آسانیاں پیدا کرے۔ آج میں نے یہاں دیکھا بہت سارے لوگ، بلا تفریق، یہ نہیں دیکھا گیا کہ کوئی غریب ہے، کوئی امیر ہے، جو بھی آیا ہے، کسی بھی قوم سے ہے، کسی بھی فرقے سے ہے، کسی بھی حوالے سے ہے، سب لوگوں نے بیٹھ کر یہاں پر پیٹ بھر کھانا کھایا۔ جزاک اللہ۔ اور اللہ پاک آپ کو بہت اجر دے اور ہماری دعائیں آپ کے ساتھ ہیں انشاءاللہ کہ آپ مزید اس میں بہتری لا سکیں، مزید ترقی ہو۔ اور میں ریکویسٹ کروں گا دیکھنے والوں سے کہ لوگ زیادہ سے زیادہ ان کے ساتھ تعاون کریں۔ ہماری بھی کوشش ہے، ہم اپنی ذاتی طور پہ بھی کوشش کریں گے کہ آپ کے ساتھ تعاون کریں۔ اور میری ریکویسٹ ہے تمام لوگوں سے کہ آپ بڑھ چڑھ کر اس میں حصہ ملائیں، کیونکہ غریب کو کھانا کھلانے کا بہت بڑا اجر ہے۔ اللہ پاک آپ کے لیے مزید آسانیاں۔ ضمیر بھائی، ماشاءاللہ تساں وی نوجوان ہیوے، میں وی نوجوان ہاں۔ اساں اکثر ݙٹھا ہے معاشرے دے وچ جیڑھے نوجوان ہن، او بڑے عجیب عجیب کماں دے وچ پئے ودے ہن، نشے، مطلب دنیا داری دے نشے تماشیاں دے وچ ہوندے ہن۔ لیکن اگر نوجوان اگر ایسا کم کرݨا شروع کر ݙیون تاں میں سمجھدا کہ ساݙے پاکستان دے وچ غربت ختم تھی ویسی۔ بالکل، آپ بالکل صحیح فرما رہے ہیں کہ اگر ہماری نوجوان نسل اس طرح کے نیکی کے کاموں کی طرف آ جائے، فلاح و بہبود کی طرف آ جائے، تو میرا نہیں خیال کہ کوئی بھی ہمیں گلی محلوں میں یا روڈ پر بھوکا دکھے گا، کوئی بھی غریب ملے گا، کیونکہ ہمارا تو دین بھی یہی سکھاتا ہے کہ زکوٰۃ دیں، خیرات کریں، غریب کو اس کا حق دیں۔ تو آپ بالکل صحیح فرما رہے ہیں کہ اگر نوجوان طبقہ اس طرف آ جاتا ہے، اس فلاح کی طرف آ جاتا ہے، تو بہت بڑی کامیابی ہوگی ہمارے لیے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال ضمیر حسین ڳالھ کریندے پئے ہن، اور ناظرین، میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز۔ اڄ اساں تہاکوں لائیو مناظر ݙکھائے جناب پنج تنی عوامی دسترخوان دے۔ اڄ 8 محرم الحرام 2021، ملتان چوک کمبھاراں والا پنج تنی عوامی دسترخوان تہاݙی امداد دا، تہاݙی مدد دا طلبگار ہے، اور مخیر حضرات کوں گزارش کریساں کہ اتھ آؤ، ماحول ݙیکھو اور ایں ماحول کوں سمجھو، اور اتھاں صرف اور صرف ساکوں جتنا تھی سڳدا ہے کھاݨا پروموٹ، ساکوں جیڑھا کھاݨا ساکوں ݙیو تاکہ اساں زیادہ توں زیادہ لوکاں تک کھاݨا پہنچا سکوں۔ بہت مہربانی، بہت شکریہ۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت، اور ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ اللہ حافظ۔ اجازت، وہ گھر نیاز رکھے۔ گھر رکھے نیاز۔